aan waxayna dhamaantood u hoggaansameen trooyinkii madaxweynaha qaranka Soomaaliya ninka kan khaayinka ah ee Daacish Fiiri aan waxay sameeyeen shirar waxaan ayaga la shaqo bay la galayaan Roblan taageersanay kanada asaga iyo waxa kan lucub meel buu jiraa war waxaan waa damul jadeed dalkii waa gubayaan Roble waa moodin inuusan ayaga ahayn ayaga iyo Roble waa same واسم دلك جوبا سان سمايا صوصر باخ صوصر وراولا تاجر سنة كنا ديننا برمجة كور جدنا كنا ديننا وظالمين توجو مجرمين وخائمين وتجارين وأرجع سوى القاعدة ولا شباب لا بعد يعني إن تجيب كلا أصو طبعا كون هاد ما تو طبعا مليون هابد بعد تجيب كأصة إن تكونوا تعلمون فإنهم يعلمون كما تعلمون هذا الحنو صنع صار إيه جوبا ويا حنو صنيع وترجون من الله ما لا ترجون حق بد كنت أجنتين دلك الصومالي ودغلما إسكندر عيا موريان تبو فيها أرجع حسنا مما تلان شعب قبل كبنادر عمر فنش قبل كبنادر ديدا مجرمين تا خائنين تا دبا نلفكا كان ياتا عربكا دوكتا صوماليا اسكدريا بربرينيا دومينيا ديدا شعب شعب ويرا صوماليا عيدية وعن كفر عسرا هاي نكي أمك عابي بشير قب أمك عابي خير بيلا خائن توك روبل أو يري لا ديدي حلك الله أمك عابو يرينا بشير قبل أو يري anigu dagaal sokeeyo iyo dhig sokeeyo iyo magac xaraano iraaca taariikh xumo ma qaadanayo adeer gacaliye adiga farmaajo in ka dhaxaysa madaxweynuhuna asaga ah taliya xooga dalka Soomaaliya waana madaxweynii sharci ah la doortay mana khilaafayo mana diidayo kuma yeelahayo dhigna ma daadinahayo britan aniga maxkamad la soo taagmay sidoo kale waxa ka amar diiday ninkii shuute ee maxkamadda militariga waxa la isugu yeeray madaxweynuhu eelaamiyay in la isugu yeeri doono gudiga amniga qaranka Soomaaliya wax aan tilaba aan qaadi kara malehba la yiri Roble tuug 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 Morian jirey dawlad ma taqaanid ku noqo Kenya Kenyati NGO Soomaaliya waa ka weyntahay Somalia dagaal sokay waa ka soo daashay adar gacaliye badii Soomaaliya waa next month baad natiijadii soo baxsa go'aankii gadi maysid waa laga diiday ku hoobba shandalaha waaweyn oo Kenyaanta ku soo siiyay Johnson iyo Carabtu ku soo buuxiyeen tuug af bi chaale ummada la ka qabay Soomaali ku naxday madaxweynay leeda Soomaaliya madaxweynay taageersantay dalkeeda taageersantay xogo dalkeeda booliska ninkii ka amar qaata ninkan dajjalka waa lagu xisaabtamaya taliyaha xooga dalka taliyaha booliska taliyaha gashaniga taliyaha nabad sugida taliyaha badda kulligiin waxa ay xukuma madaxweynaha chief of the army madaxweynaha sharciga ee Soomaaliya ee la doortay ninkan Morianka ninkan 4.5 diiday ninkan xildhibaanadii Soomaaliya aqalka sare diiday ninkan gudoomiyaha baarlamaanka diiday ninkan Soomaali weyn iyo maratay af duubay iyo mucaaradka u galay mamma tala Soomaaliya adar gacali mamma tala dajjal tuug hadii la kulmay موريانوي وحماسة كشري أو هدر تان مزارعين تيا شري أريا وعيد وأفرتوا هويا أفرتوا هويا أنا هاو ديار قربين 4.5 هويا لحد نحل بام بالصومالي كل هي كبرنا مال صد برص يا حاران أريا مزارعين أنا أريا مزارعين تيا صوص أري أو مزارع يوطي هويا تقدر قالي طب يلا هو بس هويا حل بام أنا ذكرت بس هويا وأنت صدر قالي مشرحانا أبو مشرحانا هاي شيء يا كاغبتي قلت لك دور صدر شهادين كاغبتي انا مشرح ده ماي ملوسي ماي انا اللي يمثل ماي حل ما يري واحد يقول انتين وقلت من كلام صباح يوم وروحي ترى اذابا كنا قانا اوري كنا قانا نين الشرحين هذا حدنا عضي سنة انا مشرحتي لمن كان كما هي نيتر عطسي شهادتي انه مشرح يا ما ناسين ما مشرحين ياكو يا غير طوري حتى دستور كايزتا دين تايزتا اسلام إلهي كم بغمرك أدع مدعويني خوارج باتين أدر قعلي بلك الدقال سوكية يلور سيدين إذا ماذا قلبك سيدة إي بوليس كالصومالية وعن لنهي باطل وهي ها أدعين الظالم كمجرم كموريان كخائن كدجال كالعقطة بورسوين كاوطة إربض الغصو الدوري خلخل سن شرعي كتم طي خلافي أمر كي مدعوينا الصومالية إي خوارج تأه ee koori mid amirki muslimiinta amirki mu'miniinta ee la doortay dagaal sokeeyay ayaa loo horseedin magaalada muqdisho waxaan la soconaa in ciidamadii al-shabaab al-qaacida iyo maaratay kuwi oo u badnaa
عيدا مضي الشيخ شريف يعزق محمود الشباب كأسرم تكون شريف الشيخ أحمد كدر صدي واجي شباب إيجور قرطن قلين إلى مجال صو قلين روبل نجيري حبض بلابا حبض بلابا بق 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 مال والبكري ده هذا عضو حبض وهلا قحو هذا بلاي هذا عضو دب يدم تغيرته هلا سكو قسمه وورا يوجو جع إذا ما ذهك العرانين هبك هلا فقط بخارات هلا نعو بيضا يتنجيد هلا نعو عيدا مضو نن هلا بلقى يستو دي يدم هذا عضو روب لا كنت ليي مضح حاجة ألا كشب من جهة ألا كشب مضح حاجة ألا كشب تاريخ حما ألا كبضي أذي يتفاد هذا بعض الكأي حاران تكو سعطنا ملحم با تاريخ ذاك كشين حكو النوح بكما التقانان موريان بان تيهين جري بان تيهين ضي ضي بان تيهين صومالي حلال نمتين بوب يدع يتوغ النمض يباد بانك صوتان وانا قردر انتيهين وانا قردر انتيهين صومالي انا ملحن بان نكتين ملحن الا ايدين نك امد دالا انكي قبي كوا المشرحي دا شاقنا يو كوا دالكو دا بربرونا يو الا امد دا ايدين كي قبي إلهي أمد إذن كقبي كوا عيدا ما نسكد رأي أو الشعب كسكد رأي أو ضلك سكد رأي أو ضلك سكد رأي أو من حوينه هذي ديدي أو ضلك هذي ديدي أو دين هذي ديدي أو نسبت هذي ديدي أو واحد يكون عالد إلهي أمد إذن كقبي دار سكية أي إذا أوشك ياك هاك في الطعم شيخ شريف أو أي إذا أوشك حسق محمود أو أي إذا أوشك خير أو أي إذا أوشك ياك هاك في الطعم حق بتم ما أنا هسرق يقضوا war waxaan tuugta ama waxa laga cilay dalkina gubinina war edeb yeeso akhlaaq yeeso oo doorasho u diyaar garoobay war maxaa laga bari war hadduba tadaay guma war guma war guma war qaliya saabka hawiye war ya maxaa laga cilay caaw maxaa laga cilay sheega sheega waxa laga cilay war sheega waxa laga cilay war maariyaan dalka gubinina war ilaahay ka baqa war beenta iska daay وربروباغاندا اسك داي وردعايه اسك داي وربط قات ورشيس قات وروالدين تنازلي ور انفس انف انت كبدر مايا انت كبدن وانكو كفصل حري مرهن امرك مدحويلها سكونيه الهي كسكو اصلا حلال وح لو دورتي جيره نقرت وانا في عنت هاي ان مارتي مغالده انغا دغن وركاينا جيره وركل ما جيرو الدنيا دي استب استب إن الله صعدتها والله صعدنا سفارة إنجليزك قالوا ده هو سيد كورطة بعض الكي بنت اللي يدين شغيو قرصيال كي اللي يدين دشي سانيلا سانيلا شرقبتة وقت صار صار أري روبلان دا تغير صنع روبلان نهوي أوي ما سؤال براي مستر ما روبلان وحمد مدح كوية أي فرماج كوية الإلكتر برسل انت يوك شرع كوية ما تهد بعض الباطاي حرامي باطاي خوارج باطاي قردرات كسعوتا ظلمي بات كسعوتا قادر قاعد يسولو الو قادر هو صوعد هذا محدا اي ما راحتك صوعي هو صوصع صاري كل ما عملي دي اي رالا هذا صوصع واكر لو دقيقة كجرة alright ايكا دان ماشي دانا هيقان عن قبصدي انا دانا هيقان قبصدي يعني. أدنى head west Sahara Cafe Somali cuisine may be closed by the time you arrive. May be closed at the time of arrival. Take the next left toward Tugwila Parkway, then turn right onto Tugwila Parkway. And او صدن جير صدن مليون هايستا او ولا قاقلا وح علي حير يا سرعي يا دين يا ايمان علي يا اسجري بالمحالة الصمين امر بمدعوين ومد الصوماليا انا قاس قلنين بيدي والله بوليس كاس دقالين والله وبالله وطلعي عين مدى بوليس كاس دقالين وكونا بتسقدا حبطة سقادن او ملتريقة حبطة سقادن او دلكا لبلا قيسن وركتشوغ
ورعاول نبض قبا ور والله هذا حسق محمد كوبد بادين حمر وشيخ شريف ميلو سعد هلينين عبد الرحمن شكور ميلو قارك ورع هلينين وردلك كداي والروبل ودلك كده وركده ورهوية بلايا هو رسيد إن كارك وقول عليه وركده ضدك وركده ضدك وردلك ملح وهكذي وركده وركد شوقة وردتك ضد إيمان لك وبتشران مياه ورم اللي جوا هوية عاقل ما اللي جوا سلطان ما اللي جوا شيخ ما اللي جوا عالم ما اللي جوا وحدها ور إلهي كيام ما اللي جوا ورموريانتا شرعي كتمتي او كحارتي او دور سديدي او وناك ديدي او ولالنمت ديدي او سلامنمت ديدي او صمالنمت ديدي او شريعة اسلام ديدي او دموقراطية ديدي او الشباب كالقاعدة او محاكمة اسلام كو قرابة جري دينتا او الهي كفرتي ورموحر خنطة وشغل ملواي ورملواي ورياس صوماليا وملواي بشير قوب واديدي حلكي الله مقعابي وعونا يدي دغال سوكي يديك صوماليات او داتا ديار امئي It's too late بيري تعالى مستر رابلب too late بيري حرام يظلمي ما ادا يديكنا مدها دينا يوري الله هيك قال فرما تاي حكومه يري رقابلة هاي والين هاي والين حبت كلو ارتقي معايا عيدا صوماليا الدفاع كجرة عيدا كنا بتصبيد سردون كم دعويني صوماليا فري إن أوياي كسر عيا فادي ياسين أدرج علي ديك أنا وحبط وقادر مايو وديدي هيا كورنت إن رجوا كاس أربع وير لا طاعة لمخلوق في معصية الخالق إلى هي أنت عاصي أضرب بارله قابله وأدعي مهير بح وير on South Center Boulevard for 3/4 of a mile. Baa wiyo. Baadil kaaga yaqruun kaaga marabay. Shir goob waa diiday. Aan haddana ciidamadii baa is khilaafsan booliska oo ayaguna diiday. Xijaar baa soo yaray. Gobolki banaadir baa halkaana. Umar finish baa halkaana. Qur waxa la yiri meeshaan ciyaar baa socota. Ciyaar baa socota madaxweynaha ayaana khilaafin baa la yiri. Dhigna ayaana daadin. Dalkaana aan badbaadin magaalada aan badbaadin. أي القاز فريق بدعويني صوماليا قمر قيسو فريق ترتيب حاو قادها مركا نيكا الموريانكا حاو قادها حاو قادها حبض مقادي كريم عياك يا ركو ميراك يقي الله يقول لكي سنعي أريا هلا بوفا يا أريا هلا سلام يا ناش واردالك كدا يا قبينين والإلهي كي يابا والصومالي حلال النقدة خير رو ومدى لك يا قبي خير رو ومدى لك يا قبي عاد يرجع لي هلو ياس ابو عصام واروح حق مارجيس اتصالسا وارب الله هذا الريكوفر كان نيو ان كارت قبا او اسكو خيسن الريكوفر كان وحليد نيو ما ري شباب اسك عليو يدكم هي سوتي عدو هي سنقنا وار خير الله بس ولا العدو هي سنقنا تري In 1,000 feet, turn right onto 42nd Avenue South. Turn right onto 42nd Avenue South. دادك يو شعب مالوتو خير الله كسي ولا إلهي كبقوا الشعب كي يدلك وتراتري دادك يدلك مالوتو إلهي تلقبقوا وار خير الله كسي قولي إلهي continue on 42nd Avenue South وار خير الله ينسي وار خير الله ينسي حقا وأوتشي ذن قولي سوالا أمين أيا والله السلام عليكم أقواس دادك النصب كأقواس كحلاش أقواس وار دلك وترا وار دادك وترا وار دينك وترا وار إلهي كياب waata somali dadka war somali warer wqoy tagu xana ka xirmaan waxana ka go'aan caawa haday go'aan sharaf haday joogaan sharaf war yar ah war marunta sheeg waxaan soo waxaan soo waxaan aaminsanahay dad maanta anagu somali oo tarin lahayn ha
inaanu anagu horumar gaarsiin lahayn wadamada geeska afrika ama afrikaba aanu ka horumarin lahayn. War walaal kaalay u taliya madaxweynaha soomaaliya ina jabuuti uu ka yiriyo war walaal caasimadana war wallaahi eega walla waa iga dhab war caasimadana hargeysa nooga dhiga kontonkiinana qaata kontonkaana dadkan reer koonfurka ah qaybsadeen xukunka qaatana boqolkiiba konton ilmaan raya idinka laftigiin una soo dabcaa nimayow waa ruta waxa weye dabcan saru haddii la doonayo soomaali federaalism haddii la doonayo waa waxa weye waa westi waa nurut iyo maxaa ku dhahdayso iyo waqooyi boqolkiiba konton baan aanu ku qanacsannaa anagu in loo qaybsado war walaalso wax fiican maaha boqolkiiba soddon siday lahaayeen boqolkiiba konton in loo qaybsado aan diyaarlanna aad iyo aad labadii gobol ee mudobeyntii wey mogs waka boqolkiiba konton caasimadana hargeysa war ilaahay baan ka dhawaajiyey caw war caasimadana hargeysa nimankan maxaa ku dhahday war rooriskan waa reexinaya wax kontan lasoo taagaya war khayr allah in siiyo walaal kaalay nimankan gaalada tan talka iigaa ka xigee walaalaya kaalaya raalina aada magdhowna qaata iyo waxaad rabtaan xataa qabuurihii iyo wixii soo soo qufaad aad rabtaan war yahay war ilaa iyo fircoon ilaa iyo fircoon wixii aasraa soo quf war yahay dee wadaad siiro la yidhaahdo waxaan arkahayay qaylinahayo ku haya war hal maalin keliya oo 700 dheeraad intii laga dilay reer borome oo slm ka dishay dee lagama dilin buu yidhi rewoqooyi waa ka baxay inankaasi marka baalki baa iga damay raallahaada waa iga qosliyey adiwaanima qosol mirana wey walla nima qosol mirana wey maasha allah wuxuu yihi ilaa iyo fircoon weliba iyo waan soo qufay naabir taas waa iska kaftan laakiin haddii ilaahay ku idmaayo la kala xanaaqin haddii ilaahay ku idmaayo walaalayaal umaddeenni iyo dalkeenni allah noo badbaadiyo waxaan ku baaqaynaa oo qaybaha kala duwan ee xooga dalka iyo ciidamada ugu baaqaynaa in danta guud waxyaalaha ay leeyihiin caw ciidamadu haddii ilaahay ku idmaayo waroy dalka ka daaya dhibka war wax xakan roy dalka ka daaya dhibka war dalka uma adkaysan karo waxa kan aad wadaan war ka daaye war walaalayaal ka daaye war ka daaye war ka daaye war ka daaye war ka daaye waxaan leeyahay walaalayaal taliyaasha booliska ee gobolka banaadir degmooyinka xaafadaha iyo gobolka banaadir waxaan idin leeyahay dalka qas iyo qallaasi a laga ilaaliyo madaxweynahana amarkiisa taliyaha guud ee ciidanka xoogga dalka soomaaliya hala adeeco bashir goobena waa ku mahadsan yahay inuu diiday xilki xaaraanta beenta ahaa sharci darada ahaa ee maaragtay ninkan miskiinka ee wareersan ee damri jadiidka ah ee maaragtay hadba nimankan shiraayo musharaxiinta sheegay ka mid ah damri jadiid go-aankooda qaadanaya warkooda qaadanaya kulligood waa isla fashilmeen wixii loo asteeyey iyo hawshii loo diray iyo khiyaano qaran buu sameeyey ummaddiina jahwareer buu geliyey dagaal sokeeyuuna u jeedaa dagaal sokeeye u jeedaan walaalayaal gacaliye waxayna arkeen warbixinada gaaladu soo saaray waxaana u muuqatay in doorashadii looga horreeyo loogana guuleysanayo 200% marka xasbuna allaahu wanicma alwakiil ilaahay ummadda subxaana watacaala shacabka iyo dowladda allah iswaafajiyo ilaahay ciidamada xooga dalka soomaaliya sharafta iyo karaamada allah waafajiyo inay madaxweynahooda iyo hogaamiyahooda iyo qaa'idka guud ay addeecaan allah waafajiyo ma doonayno ciidamada xooga dalka soomaaliya inay qaybsamaan islaayaan isdilaan boolisku islaayaan sirdoonka iyo nabadsugudu islaayaan qabiil qabiil loo kala baxo sirgac iyo sirgac ay ka dhacdo ka daaya
وركدا روبلو وحاطا مجران والو حكومه دلك مدحوين ولا امير المؤمنين بيقول لي الى يبان فرينا ادعنا فوضى كدا يا دلك هذا ديدان مسؤوليه ايدين كاسكل دوله الصوماليه واني جارسيسو ميل كاستا يعيد ولبا قسكا يقرلاسها اي ودان ارغخيسدا اكس اسلامي كورتس ليدرز الشباب ليدرز الدم الجديد مسلم برادرهود اخوان المسلمين او ضد فاسقين ومجرمين ودين تكو قرابته قبيلك كو قرابته الهي ان كبقين الشرف كرامه دين أنلاين ديني نبضون نمو صومال نمو إسلام نمو عدالة ولا نمو حلال إلا قوته وفهده ودق كبعد فرماته ودور الشم قليس والله الذي لا إله غيره قرشه دوا انتاس وانا استبقى استبقى قرن هدي لك من الأقياء لكن محاولنا مالا قاشانتي إلهي بان حق الليتشره ان قدها قودين هدان قودين كل عدون تدا ايها كل عي حارانتان الظلمي كسعطة قبيلك كسعطة موريانتا كسعطة شركة ده قاسك بترولك هورالك ينات هربوداي عرب كي يشندديس هربوداي ولا ريالو دلكينا الى الصدى ملاحدينا الديعة دلكينا الى الصدى دينتينا الى الصدى دقال سوكية يسعيرس يحق ماان ور ولا ريالو هو يو ينكي ورفادين ور انا قوار رفادني ور الهي كيابة ور سلامة ور انا وقميد المكر تشعلين ور والله يبان انك لتشعلين ور تم عدالة بالغوك ربحا ورمانتي حل ما أنا حقل أنا ريبلا أنا حمر الدقاء أنا كان أنا موريانا أنا هم هايستأديدي دع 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 إبل اسكدعي ورا إلهي كياب ورماشا اللي قبا يوى الدقان كياوية ودلوك يهوية هدي حبا الدعاوة إبلا وركد دايين ورقنا عسى تدو نعمة إلهي كشكرية وردمرك وكشكرية ورقان يردو كشكرية ورتام عدو كشكرية ورقان يهنك وكشكرية وركرسي اللي ويهلي معي حبض تامير كقرب حبت هذي دعده وحا حكم كل وري كلام دحوينا الشرعية هداد روب لعاو وقصب لابو حافظ والبقم قدشة أجوني بأجو عيسى وحا عيسى نينك استقى الصوماليات قول يسير تسينو بس كل ورستاجو فوضى هذي ذلك الله بلا وركد داعية والشعب كوه بيسين والشعب كان إسها يستقى قرن حاجة تاجر سيني قرن حاجة تاجر سيني حل ما إلا سكور كانوا وركد داعية روحه كراسته كفرديه او فرماجه كوارريسن واهوي حبب بين ايدي شيخ ماي ور بقولكي بس 88.9 فرماجه حمر لقى تاغرسين وركدا يا دلك ور هي سمودينا شرر كان يا كبير كان يا افرتان تو وشريسي وتلدا كسو جيدان همودينا ان شعبك مقدش ايدين تاغرسين شعبك مقدش مدحوينهودا وا اوغيين انو شرعي هي وركد جوغا روبلو نينكو ما دورن نين كانا كو دورتي كجوغ وركتشوك ورعيال باد كل عضيها كل سيدعين ورز دبقبو ورهتش هالليذة ورديق هالك إكرام باد لمطي لكن شنبغو الكل مركي لمطو محكمة لغوثو التاقات كشال الله يندي وركتشوك والإلهي وحوكو فريم مدحد هذا الديع مدعويناك وركتشوك خالد كستقو الدعا دي كستقو الداتا لباتا كستقو الدعا عيدا مدو اسكو الدعا روب لا مسولك دلك خالق القليين أمني يكو عياري سردون كي عاو ويرهي هاي أدي النصة يمدح دي الشرعي قاين وأمر أوسية مدحويني الصومالية حلك هاي فردي هالكا قاس تشوك يري تليا حوق دلك الصومالي وصر ري إلهي كسكو دلك حكومة وأمري أيو ويرهي ساقيا موريان قبيل كسعود ساقيا قبيل كيسو وحي ويرهيان أمر كي خلافين أمر كي مدحوينها الشرعية إلا دورتي أمير كمؤمنين تا إلهينا فرعينا أدعنو وحينا وير غيان عيدا مدي حوق الدلك الصومالية وأركا عالم كو صومالية أركا مسلمة وأركا موريان نمدة دجال نمدة توقتا بروبوغانتا دا حارانتا نعرانتا كسعودة مغادة مغدش إلا يوم مغادتك أهو واردي الشغي قوان كالصوبحة بوليس كالصومالية إيو قبل كبنادر نوا أركينا او نبض يا خير يا وناغ يشرف ويضلك النبض القسك على قد دايو وشرحينه وكد داي عيد كلو وكد داي ضلك دوره سهل عاد انت سي دايم بلس دوره سهل عاد دوره سهل عاد بس دوره سهل عاد احكلامها كان رئيس وزير هلكاس هلكا دغ خيلي هلا شيغو بس كدي دوره سهل جيره النبض قال يدي بان كشقينا يا دوره سهل سي لو قبلنا بس واحكلو ويا لما جيرن عاو مديدي لا طاعه لمخلوق في معصية الخالق روبلو دجال بات نبي محمد داني صلى الله عليه وسلم معصيه لو أدعي ميه مخلوق سنكون نفلا طايشين كيلو حارة علوش هذا كبهده مركات دي مطلق ووس يد الحبان نقون إيسا إلهي عريق للأماني وحونا فرايقنا نقدي عنه أمير كمؤمنين تمسلمين تشرعي الله الدورتي عندنا شرعكم الدور أساقه الدورتي
خدم به مقل خوارج هالنقن خوارج وكو بحي كبحين أميركا كو عثمان دلي وعلي دلي يا خوارجتها يا مدحدود إلهي كصل لذا هالنقن بعو كينيات صدر صدي بعو قوغرالها أحرائية بعو هالنقن قرصوا عنا سرت على ساقا أدي معارض كل إسكم يلبى تقول عتان كل قدي سان كل عش سان والله بالله تلاقي وين لسعنا شركة بركي قلت أنا قدار بطفر لذا المغرسة كتشوك ظهرات قد قال غالي نيسا العقبة تكون بحين نيسا خسنا دي ذلك محاله في سن هوب كيبا اللب حضي وح كست اللب حضي على شباب تكون ريجسي ذلك يورن كدا ذلك خلق كدا ذلك خلق كدا كدا ذلك خلق سومالي وحري براتي سومالي وحري أخرسا سومالي الدنيا دعلي كاتا ونسا سومالي تلغرام نول بميشو تشوي بقريا سومالي وكو جدا مبدأنا هذا لهين توق قبيالي ديستاقنا تاي كتشوك دمو الجديد اكس دمو الجديد انا تاي سومالي وكو لسوح تاور كتشوك وركتشوك وركتشوك ايكادي وريها يا معي ايكادي صور كاقي من صوصاريا ايكادي الواد دنسيا كان ايكادا أنا إنساني دون مرتبات سوقيس على كل بوليسكي وشريان وعلى الغشري من حوينها إلا ضيعه بشر قابر وديدي وديك دادن ما دي عندنا ديري ما هيو وديدي بشر قابر شو ترى وديدي وركيسي شو ترى وديدي توب بعطاي أمني قرن كشري إما وليدي ولي وقت لما إعلام لكن ولا إعلامنا يا أري عبد قيدي قد عليك فردي أري عبد قيدي والله بالله وحده قامين هاي نكاس وعبد قيدي دي يجي موريان كا يومد كلو USC إلى الذي سايستو USC صعد وانتس إبر وحكا موريان وي وربي ونغنك عيديد ونغنك عيديد أفر براد إلى حمر لزقراعون بنا وروح كلام ربان بس ونغنك عيديد سوماريي أرك واه واه دباشي دبك لا سوق قبتي حاله يا سوق هذا ادرا كو دحينه تد كانوا ولا ليال دوله نيمه وما عربي سنه الهي وما ابورين حران يتوغنمو يا دع يا بوب يا اح صد برسي يا انه قال يا 91 بلايا ام ملوح اوقامي انا هين ولا ليالو انك اس مدحوينينا يلا نكدرين انك اس مسلمك يلا نكدرين انك حلال قطاء يانا قبل اللي دنكوك عين قال كدي القرد سنة السيوام الحوينيني سيش شرف له حركة أولى وريقة هدادك قولي ستان هدوي دنكو قولي ستان قواد دعا هدي اللي ديدو تا يا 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 حبضو اي سكرين وريش يا نكي سكرين اوكي كانوا يدي بعاي كانوا يدي بعاي زمان اسكبح موريان كما باركين بو يدي لدعاضي هاو يدي وعاية حاد هاو يدي وعاية نرغى طيب إذا عدم كوش دي عاية هذا حاد حاد يعاية أري حاد يعاية قلنيش إنكو قاطي حاد يعاية حاد يعاية حانكا قبسة هاي عاين هادل هاوك مكرفونك باكنا هادل حاد يعاية هاي عاين إن أنا هو حلن هاي لا إله إلا الله وحلك حلكوي مد الصومالي وحي مرخاتك الطاي إنك اسم دحوينة لقى قردريهي ما عبد شكور وظالم ومجرم وجاسوس جاسوس بريطانيا يقال أشقية كينيات ما هاد صلاة فقي داير قيل لي عصب لي كله قدوا خوارج شحس الشيخ محمود 1.1 بليون حضي دعي الشيخ شريف سيدوك حواية نيمان إسلاميين شكتوية أو إسلام ككبين أمرت إلهي عقوبة كرديوي ورمضة الصومالية أنهم حلقة لنا إنهم حربا نانو أنهم حربا عاوة مش رحمة حوين أنا أوكي محربا عاوة وروحان ربا دلنا بدل ربا والله يبان حول عندنا وقبانين او تشقق وقبانين او قبير وقبانين وحان وقبانا هي قال النمضة إنان قصوا بحو دلنا بدل إنان نمضة او ملوتك إنان قصوا لها بحو خريسينت إنان قصوا لها بحو ايقوا هرير ايسان ما قرات ايقوا هرير ايسان عورو يعن رصاص وصو كلاوران يا خنيسين يا قالنمو يا كروس يا صليب يا خمرو يا الضوفار يا اي يا نحشقنا بحال كلو نحشقنا كنت شقنا مسبين ورمح كلو نحشقنا عندنا يا عورب بنك استال ضوفار يا دانير يا اي يا كلب يا خنيس يا خنيسد ورمح كلو يا خمرو يا خمار ورمح كلو نحشقنا
قال نمو شرك روبلو واخر دمي روبلو it's not too late chance بالهي ستا chance بالهي ستا سومالي وانا قورسيت سومالي كده ما تقلونكو كورفت وحونكو تصي اوود الهي السيهي الشرعي قا ايه دستوري قا هيا دستورك هاكو حارن دستورك هاكو حارن مناتكو حارتو حتى ادام سلوكا نيكي داد عاو اكرام بي مري ساي بقول مركي دي متى يلاب بقول ادا لوك صحري محكمة دا لوك سو تاقن وما دا سومالي اندكو الحساب تمن شوك نيكا دادن بلايا هور سيدن شروضاها نقنن سومالي هاسكور كيدن مدن قبيل كأكل بدبادي 4.5 بلاي هاي كلي يانا ملي حكمك وانا مروق صايا مرد عيسو هاي واس كان بدل ابو بين كان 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 بدل ابو بين كان هو بحيس كان عندك وس وس ايوه ايوه صباح هيك هيك ايوه هيك انا علاقه سوق السنه الصومالي ساي وجه ولا ليا ايدني مالي السوق وحير حير كنت انا ما يوده علاقه سوق السنه
right. Somalia. Run hard. Facebook is a Facebook is a live. What is Facebook? فيري فيري والو والو ما قعدت كاك وضمي ياي فيري قرر ما نعاو كيما هذا بنوني انا واعي راني بنوني قاعد نوصل عليه انا سبورتس مان معي معي مدنا رينيو اي وادغيو ساعه وانا بنوني ما وسوي سيستي سوي سيستي ما شاء الله ريال مدريد ما تاغرتا روح حاصل ما تاغر انا دلك انت غير حوق الدوري الصومالي مدريد اكو جرتي مدريد مسلمين تو وحي دلك اسماموليين اسبانيا اسبين محمد الفاتح وقرانا كمون انت تحكي بالعربي باللغه العربيه اتكلم عربي إيه ماذا تنصح للشعب الصومالي المجنون الذي يخرب بلده ويحرق بلده ما هي نصيحتك ما اقدر اسوي الله يهديهم بس يعني الله الصومال كل هذا جوجي دح الهي ذلك انه دقاي مو ملينا شيء فراح كل جري شيء ما كان يبحن ذلك دقاي يا قبيل لما عسكر عفنا لا هذه الله بالله هذا هذا هم مغلي قبيلكم كاسك دينده ايه oo maxaa la dhahay shisheeyahan afraha naga qaado oo dalka isku soo laabanaya madaxweynaha dalka markuu nin jireer noqdo oo dalka dagaaya farreer tan hal cun haa igay ilaali dadkan kalo aan ka dhalanay hawiyaha iyo daarood ya waxna ku siinay aniga ma baahan waxa duruxana hayd aniga muawa waxa ku daahday warsaaro qeyna dalkii aan bedelay san maanta oo fiiri waa soo jeeday wali maanta oo aan la wiya dalka maxaa ka jira wax ma ka dhacay ma ka warhayay dal qeyl ba ka jira sumal wadan stigal wal wadan asmada aan gubno maxal baniin shacab kan miskiin ka oo quraan aan qadeyn aan xashayn aan ka xinno xabad isla dhacno ma asmada muqdisho ha la habad badi ila habad badi كلام مدين دعاء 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 أنا الدعاء أبوك على مين كرم فيلم بجوز جزء مسؤول أو كذا وصل ده محيط ربنا عاد قنيه قال مس ما لنا ربنا مين قصام ده أديك أنا على رح يبقى جو حوا ينكوش فيلم أديك واحد تسكت الشوق تريانية Tuesday aku belami. Okay, Tuesday wahai no belami. Adi wah. Megasah, megasah. Tuesday tu hari mada. Harga nasi ni mana? Tuesday tu hari mada 4 p.m. Asal kau suruh dokumen. Ada salad di kau ketika tu gurumu ada. Salad tu wah, adi gua salad tu wah 5 ala kalau, tapi 4 ala ada. Okay, harga nasi ni mana? Tuesday, ya asal. Tapi ada asal macam garin lah. Macam garin lah, frui. Bas. سينو بلان ناسي وانا ولا كابون من كرايات اوكي ناسي قبلين بلان هو دا بانك على خبرين اميس سكاد يا هذا فو في انا دا بانك على خبرتو اميس سكاد ايه هذيك هوش عن كسر راو واجو يعني حدا كجرايا تما لي جرايا
قاتش هاي بير من عبيه مكان أحيار استنبي هذا وأنا أروح يرسم وأنا ميكروفون أنا نسينا يا عاوة استعمل بما كنت شرنا ذلك إني الله بتباديو فيلم هذا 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 ما ما يوصل كذا كم هاي؟ أقصوا على كلامك كان حبره. ليز بس هذا. يدي يارو كده يعني كفاية. وهاي صنع. وين شو يا ولي وين شو الحير الحير وين سكن رايدين فور يا ميكروفون قصوا الحير الحير يا
أنا شقد قليسة. ياه. هذا قليسة. كيه. شقد هذا قليسة. هو كل أبنية. أوكي. ماشي بنقيا. سبحان الله إلهي بس كذب عادي. آه. أوكي. لفونا قصوا عاي مقبل. أوكي. ماشي بنقيا. أوكي. إكزاكت. أوكي. أنا أصل حقيقي كاش عنك. ترى ميزة سمعني. مين حقيقي كاش؟ ياه. ياه. صلى الله عليه وسلم. اوكي. أوكي ولا ليال المدى الصوماليات ولا ليال ولا لا تهين أهل باتهين سكية تهين وحول باس تهين وحنقعد صنعنا تدق الصوماليات ولا لها الصوماليات مسلمين الصوماليات خيارة الصوماليات عقاش الصوماليات وحقرات الصوماليات لنيرات الصوماليات للانك الصوماليات معلمين الصوماليات مشايخ الصوماليات إلهي إن لغبقه إلهي إن لغبقه طريق الشلي أن كهلك سنة إن دبوا قاض نعبوي دول مجو حاران كرد الرضو حاران نجس المدو حاران سكدركو حاران بروبوغان تدو حاران بنت حاران بل نمن تسعة رهط يفسدون في الأرض ولا يصلحون ذلك فسادين سقال الكاسو التاغن وسكت فيه او دور شان او غلين او وناغ او غلين او ولا نيمه او غلين او ككع بس ايغا دق دق ورم حيتا ايغا دق قرنيه لجوغا عسريه لجوغا غور ما لجوغا خليه لو جيره الدنيا دي دنبا وحي نقطه هل مغالو الكتريك فيليج قريه كهربائيه نقطه هل فيليج كجس كجس بالاس داوني ساتلايت بالاس داون ادو وحال اسكو داونيا ديلاي كل ماي زوم هلكا الشركه اللي وقبصنيا ديلاي كل الدنيا هل ما ادو هلكا جود وحال الشركه قليس هلكا كان وريار الهي كياب ور الهي كياب ور وحان لا قيلينينو لعقنا كما حدنا دلكان وحنا كما هلنو شقنا كما هيسنا دلكنا مخان وقبن كرنا وحنا وقبن كرنا دلكنا انو قروح بدنا نارمنا دلكنا انو وناغسن ياي انو رجيس استعليين ان لكلا دنبي شرع لوان اوردر اني جيران ور شرع ما جيره ميشن انا حوق لاج تطال ماشتر ميشان وحبالك الريحان يا ضلب الربا ان لبوبو دلكا ور الهي لا غياب ور ربي لا غياب ورب على غيابه ورجان وراقه صوص صار يو ورقد أروع أو صوص صار أي أو يبيان كأن صوص صار يمحوك كده وين يكين ومحوك كده وين وربل ورقد وصوص صار يا خير رو ياد حكنته وحسن الشيخ محمود وياد حكنته والشيخ شريف وياد حكنته والداهر جيل وياد حكنته
والشقين ده عضو ويا الحكومته ويا الحكومته هذه لك كنا يروب لو ويا الحكومته روب لو يا الحكومته عاوم حق عنك وجهه وحق عنك وجهه ما وبسايدي سوماليا اود بالقيسه تبقى قاركود عندك كويسه اذا عاديه تي في يدي سوماليا قاركود عندك كويسه بس ولا البحي تي في راديو يا دغيسته يا دغيسته فيسبوك باشقين هي فيلا الصومالي لايف بلوغو جرا محمد عبد الله فرماج لايف بلوغو جرا هي هيا يا داوود ما له دم انا كاين ولا ور تي في ريريو يعيد ما داوته لا يتق هلكان على داوود هلكان يداودان خلال يا مالك حلنا دار الشعب الصومالي هنيتش بيننا ولا تهنوا ولا تحزنوا وانتم الاعلون ان كنتم مؤمنين اذن كسرين قوشي وايدين دوده واد قوليستين حبطنا عيد اي وح وقاضيان مله حوقنا عيد اي وح وقاضيان مله حيرت يا خيانا عيد اي وح وقاضيان مله حراس ددوينا يا ضل يا دد يا ديننا وح كقاضيان مله قبيالات يسكدرنا ددك وا كسو دالين وح كقاضيان مله دلكينا قوبينين دينتينا قوبينين ما انت مشار بالقاطا ما انت قنعسي باجره ما انت اسكولا لا تشراه ما انت جامع عذاب فرن سوقيا فرن مساجديا فرن تكسيه قران با فرن هوتيل لا سيحانيا تكامل لا اديغنيا خايدا واخ لا عنيا اورو الهي كيابا ور شقاله شقينيا او مشار قادنيا او عرور بيلهيا ور الهي كيابا نعمتك شكري وريا الهي كيابا ونعمتك شكري ور الهي كيابا قول نعمتك شكريا يا قول إلهي كشكريا نعمة الأمن يا يا ونعمة الأمن قول إلهي كشكريا يا وربي كشكريا روحا نلقى إلنا إنه وما أنتوا لأن أن لسوا تشيدنا روحا وي إنا أنه إلهي أنت كيابنا أن أمد كل رجلنا إنا يحق التاقيران إنا يوناق التاقيران إن مدحونا الشرعي أي تاقيران إن أميركا مسلمين تمؤمنين تسرعي إلا الدورتي للتاقيرو إن نتحق لي يوحي اللقوه الشيء مسلمين تقوه أه مدحوين سرعي أه إنتو كإيمان يوحى مدحوين أه مدحوين يورا مدحوين يورا ها مدحوين هو مدحويني هذي مدحوين كلا قول يستنى إنك حلك كورا يجينا يوان مدحوين أكن يعني أريا مدحوين أريا واحد يا كوريجي أريا مدحوين يهرواي ورينا أبيك كم يتوج نمدة تن يا خيانة نمدة تن يا سنج حمدة تن يو رق حمدة تن السياسة حمدة تن محيط سوماليو والقبيل كم يوحانو مثلاً يي مثلاً وحانو وسوماليا صار معها ندونتو والسوماليا ودريسة يا والسوماليا وحان معها ندونتو war magax xuma ka raacday war beel dan bay xaar ku maloqeen oo suqan soo saaray war bixinti nimanka xalane aan soo saaray nimanka uu jeedana wii waaw xamar gubahay ilaahay baan ku dhaartay dani baa ka calabtay shukala ka calabtay waxay hayaan caaw male wax nin walba waxa ka soo baxaya wuxuu doorashay helayo oo ma ka helayo Hirshabeelle ama Jubaland ama Puntland ama Hirshabeelle ama Galmudugland ama Banaadirland wala sheeg سخط فديان وحيايان ماله سببته ايغا تلدي غعنتودا كبخيي او غعنتي او غليي انت اسلاعيان فرماجه الحربيه يي غعنتي احمد مدلو او غليين يدني هي تاني نو خيري انا مشرحه ابي انا مدحوينه ابي انا اي ام ذا بريزيدنت سكان سوساري سك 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 هذا لا يسو درس أوكي وكدك دقة أو سكر داي وحويان
ان وحا جرونكا ان مقالدا مقدشو هدا كسو دقي صادق جون الله ير روبلان او يرتي صادق جون يا صون نقضي وحانا او يرتي روبلان او يرتي دقال بي او ديار قروبين دقال بي او ديار قروبين يديك داتا وي في عنتهي وين حنطة وي في عنتهي إلا قبته إلا ولي داتكم معقلي يايسن بق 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 ويلا اليوروب تشوغا أو مرايكن تشوغا أو ساوت أفريكا تشوغا أو كينيا تشوغا يكوى قدها كتيرا يكوى كينيا تشوغا يكوى حارميين يا قبيل كعين هاي أريا بقراتا أريا روبلو أديكا واي أريا كاليكتا أريا وركداي ما هكذا تورد الإبل بي ورسا جيل لوما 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 أروريو جيل سال لوما أروريو وركداي وركداي ورهضي الدبقة بشال لاذا ورولاي هضي الدبقة بشال لاذا ورهداد ديار قرودين ولا يدين ديار قروبي يا وركد داي ورصادق جون عقل إذن ما هيو فرنتي واك الصباح يا الشباب خب يا الوقات العقبة الوقات إلهي بقى يقول العقبة الوقات ملايين بقى لقعونه بجد 5, 6, 7, 8, 9, 10 million حاران خب يا الو أروس دقال بنا الشباب لقلينا خب كيف الله أروس داي والله حرايستي إلا بنتو لأنه بلا قلسو دقين حقنا والله قاطي بجد يا العق يا دولار يا درهم خلاص ربنا أنا سيحي ور إلهي مو أنا قبقين ور يارا شرع يقولها وسيرت وشير معنا قولي مشارع لي قبلت هدي لا يكون مي واتو قلني ما عد العقتي اللي بوبها هي ركا قرسية كا قرسية ولا ليال صادق ما أنا يجني شون هدو سودقو مشان صوماليا لنا حب الله ما كلا قاضي تذكر دوم أموريان كل أموريان دول بنقري واهستا حما احترام دولة نما جرت بس نبقى عن قرية هيستن والله وبالله وطلعي بسجر عاوري مقالد واحد كجو بني سواهوي قرأ وانا ماكس ما ينام ما ومقدش وعزم الدهوي كداي ارتلو كداي وركداي ورمقعين جري كداي وركداي ورقو وركداي سبحان صاري إيمانك بقى الله كقاضي قوان إيمانك يا الله كقاضي قاربا وحي قروها يا المريحان ومريشه المريحان ما جوت ماشي الصوماليه دنبا حكم كان كفديدا وانا دولتها هويه ريحان وحكي يا ملمشت اي قدمي alright تقول سنيا كمبيوتر كي جاونا هيستاي الانترنت كي جاونا هيستاي كمبيوتر كي جاونا هيستاي alright okay
اوكي